یا تہنا زالبولانی واسطہ ایشو ایں یا تہنا زالبولانی سرا پابندی ایں، پرچہ کہ ما انچیں زمینے ءِ سرا زندگی کنگ ءَ ایں، ما انچیں زمینے ءِ واہند ایں کہ آ زمین گلام ایں، آ راج گلام ایں، آ زمین قبضہ ایں۔ گڑا ادا مسئلہ تہنا زالبول ءِ نہ بی، ادا تہنا مسئلہ جنک ءِ نہ بی، ادا بچک ءِ اوں بی۔ سیاست ءِ توکا وھدے کہ یک زالبول کیت، گڑا زالبول ءَ باز مشکلات بیت۔ مطلب یک جنکے وھدے کہ ڈنا در کیت، گڑا آئی فیملی بھی باز ایشو کنت۔ تو وانگ ءَ روئے ایشو نہ ایں، تو روئے وتی اسکولاں، وتی کالجاں روئے، لیکچر دیئے، گپ کنے، ڈسکشنانی بہر بے، ایشو نیاں، اے مسئلہ نیاں، اے جیڑہ نیاں، بلے تو کائے سیاسی پروگرامانی بہر بے، گڑا اے مسئلہ آں، اے جیڑہ آں۔ مطلب فیملیز انچو ترسینگ بوتگاں، یک انچیں خوف و ہراس ءِ ماحولے پیداک کنگ بوتگ۔ اگاں مروچی یک بچکے اوں ڈنا در بیتیں، سیاسی ایکٹیویٹیزانی بہر بہ بی، گڑا آئی فیملیز آئی سر بھی مسئلہ کنتے، تہنا جنک ءِ سر مسئلہ نہ کنتے۔ تو تہنا جنک گار و بیگواہ کنگ نہ بی، نہ تئی انو مزنیں کچے ءَ مردین گار و بیگواہ کنگ بوگا یاں۔ بلوچستان ءِ توکا یک پیشا با ہمے چیز دیستا، یک بچکے پیداک بوتا، آئی واسطہ شاتکامی بوتا، مطلب پس کشگ بوتا، ہیرات بوتا کہ لوگ توکا یک بچکے پیداک بوتا۔ بلے مروچی سینیریو بچارا، اگہ بچکے پیداک بی، مات و پت پریشان با وھدے کہ بچک مزن بی۔ اے واسطہ پریشان با کہ اگاں وانی مزن بی، آئی توکا شعور بی، گڑا ریاست آئی ءَ زندانی کن، آئی ءَ لاپتہ کن، گار و بیگواہ کن۔ بلوچستان ءِ توکا مات و پت پہ وتی بچکی چک ءَ سک باز ترساں ڈنا درآیگ ءِ واسطہ۔ دومی جنک ءِ وھدے کہ فیملی بیتی، یکے فیملی آئی ءِ سرا پابندی جن کہ تو ڈنا در میا۔ دومی وھدے کہ جنک سور کنت، آئی ءِ مرد اوں ہمے چیزاں گوشی کہ تو ڈنا در میا، اے چیزانی بہر مہ بو۔ بلے کجا نہ کجا ما بچاراں، اے ہما ریاست ءِ داتگیں خوف ایں، اے ہما ہراس، خوف ہراس ایں کہ ہما ماحول ایں کہ مئے فیملی ترسگ ءَ ایں کہ منی جنک ڈنا در بیت، اے چیزانی بہر بہ بی، فیملی تھریٹ کنگ بیت، جنک تھریٹ کنگ بیت۔ تو وھدے کہ گپ کنے تو دیما اتکگے، من تئی برات ءَ چست کنی، من کائیں لوگ ءَ تئی پت ءَ چست کنی۔ مطلب درست ءَ چہ گیش آئی ءَ را ایموشنل بلیک میل کنگ بیت۔ چاہے بچکے بی، چاہے جنکے بی، آ سیاست ءِ پڑ ءَ کیت آ تھریٹ کنگ بیت ریاست ءِ نیمگ ءَ چہ۔ ایموشنل بلیک میل ایش کہ آ گوشی من تئی فیملی ءَ نقصان دے۔ ہمیش وجہ ءَ فیملی ترساں، فیملی ترساں کہ مئے گونڈو دیما میاینت، اے چیزاں بہر مہ باں۔ دومی ایشی کہ یک قبائلی نظامے، پدرشاہی، ایشاں تو گوشت کنے، بلے بلوچ ءِ توکا پدرشاہی نظام نہ بوتا۔ اے ریاست ءِ داتگیں روز اول ءَ اے ریاست ءِ داتگیں نظامے۔ مدام مارا اے گپ گوشگ بیتیں کہ بلوچ ءِ توکا و قبائلی نظام است، شما پمیشان دیما نیائے نوانے، شمارا سردار و میر و متبر وانگ ءَ نیلاں۔ سردار کئے پیداک کتگیناں؟ سردار و سردار نہ، سردار و سرکار ریاستی۔ تو سردار کئے پیداک کتا؟ سردار کجام ٹائم آتکگاں؟ سردار ءَ کئے پاور داتا؟ سردار و مئے نہ بوتگاں۔ بلوچ ءِ توکا و سرداری نظام نہ بوتا۔ ہما ٹائم ءَ کہ انگریزانی دور بوتا، ہما کہ سینڈیمن پالیسی بوتا، ہما ٹائم ءَ سردار آرتگاں، سرداران ہما پاور دیگ بوتا کہ تو ہرچی کت کنے۔ اے ہما آں کہ مروچی روچ مروچی اوں مئے سرا کپتگاں۔ مطلب، نہ، مئے شری ءَ مئے واسطہ شری کنگ ءَ نیاں۔ مارا تاوان دیگ ءَ آیاں، اے ہما سرکارے مردم، ہمے مردم نیاں۔ مطلب، تئی یک یک بیلٹ ءَ ہما سرداری نظام، ہما قبائلی نظام ترا گندگ ءَ کیت۔ اگاں بلوچ ءِ توکا پدرشاہی نظام ببوتین، بلوچ ءِ، من یک بیلٹ ءِ گپ ءَ نہ کنی، من اوورآل بلوچستان ءِ گپ ءَ کنی۔ میجورٹی کہ تئی بلوچستان ہستے، آ مطلب گوست ءَ بوت نا کہ چک ءَ وانگ ءَ نشت، ہما سوسائٹی چاگرد ءِ گپانی وجہ چہ، بلے مروچی ہرچ مات و پت، ہرچ لوگ باشعور بوتہ کہ آ وتی چکاں پہ وانگ ءَ دیم دنت۔ تب ہرچ مات ءُ پت لوٹی کہ منی چک بوان ءُ دیما در بیایاں۔ اگاں پدر شاہی نظام ببوتیں، مروچی فیسٹیول ءَ منا جنین زالبول نندگا نیت، گندگا نیتکاں۔ تو اے ریاست ءِ داتگیں چیزاں۔ دومی ما ہر وھد کہ گپ کنیں، مارا ہمے چیز گوشگ بیت، من ادا سیمینار ءِ توکا اے چیز ءَ کلیئر کناں، اے فیسٹیول ءِ توکا کہ تحریکانی توکا زالبول ونگز ءِ بوگ ضروری ایں۔ تحریکانی توکا زالبول آرگنائزیشن ءِ بوگ، وومن آرگنائزیشن ءِ بوگ ضروری ایں، المی ایں۔ مطلب، ما وھدے کہ فورم جوڑ بوتا، بلوچ وومن فورم وھدے کہ جوڑ بوتا، گڑا ایشی سرا بازیں سوالے بوتا، بازیں کوئسچنے بوتا کہ بلوچ ءِ تب و ایش نئیں، بلوچ ءِ سیاسی تب و ایش نئیں کہ شما روئے الگ یک فورمے جوڑ کنے، زالبول الگ کار کناں یا مردین الگ کار کناں، شما جینڈر ڈسکریمنیشن کنگے۔ اگاں شلی جینڈر ڈسکریمنیشن بکتنے، شلی مردینانی ادا دیوان ءَ نہ نشتگاں۔ اگاں شلی جینڈر ڈسکریمنیشن بکتنے، ما زالبول ءَ چہ گیش منی سیاسی ڈسکشن بنتے، منی میل سنگتانی گوما بنتے۔ تو ترا گراؤنڈ ءِ ہما تب چارگی کہ ما مروچی محسوس کتا کہ بلوچ گراؤنڈ ءَ را یک فورمے ءِ، یک آرگنائزیشنے ءِ ضرورت ایں کہ آ زالبولاناں سیاسی پروگرام بداں، زالبولاناں باشعور بکاں و زالبولاناں تیار بکاں پہ بلوچ تحریک ءِ واسطہ۔ انچو کہ من گوستگیں وتی سوال ءِ جواب ءِ توکا گوشتگا کہ ایدگہ تحریک اگہ ما بچاریں، اودا زالبولاں بہر زرتا۔ منی جند کہ در اتکا، من اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ چہ در اتکا۔ آ اسٹوڈنٹ آرگنائزیشن یک کوئی بوتا، مطلب جنک بچک یک جاگہ کار کتا۔ مئے واسطہ مسئلہ نئیں، بلے ما چاگرد ءِ ہما کہ جیڑہ بوتگاں، ہما جنجال بوتگاں، انچیں زالبول استاں، آ گوشاں ما مردینانی توکا کار نہ کناں۔ مئے فیملی مارا اجازت نہ دنت۔ مطلب، آ جنینانی واسطہ اے سکیں شوکیں پلیٹ فارمے کہ آ بیایاں ادا وتی قوم ءَ سر بکناں۔ مطلب، اے کہ آرگنائزیشن جوڑ بوتا، اے مئے کسی ذاتی آرگنائزیشن نیا۔ مطلب، مئے کسی وراثت نیا۔ مروچی شلی اے، باندا دگری بیتی۔ مئے مول و مراد، مستریں مقصد ایش ایں کہ ما زالبولاں سیاسی حوالہ شعور یافتہ بکناں۔ وتی جند ءِ ہما کہ زند ءِ گوازینگ ءِ آسراتی است، آیانی بابت ءَ سرپد بہ بنت۔ ہما کہ ریاستی جبر ایں، ہما ظلم ایں، بلوچ ءِ ہسٹری ایں، بلوچ ءِ راجدپتر ایں، بلوچ ہما کہ بامرد استاں، ہیروز استاں، ہمایانی بابت ءَ سرپدی بدارنت کہ بلوچ یک زندگیں قومے، ہزاراں سال اے زمین ءِ سرا نشتہ زندگی کنگ ءَ ایں۔ و بلوچ ہر وھد ءَ گوشگ بی بلوچ ڈن ءَ چہ در اتکا۔ میڈم وت شتر زان کہ آ ادب ءَ گوں ریلیٹ ایں، آئی چیز شتر زان منا چہ، بلے بلوچ انچو کہ تاج برسی گوشی کہ بلوچ وتی جند ءِ زمین ءِ واہند ایں۔ بلوچ زی اوں بوتا، مرچی اوں بوتا، بلوچ ڈن ءَ چہ نیتکا، بلوچ ہمے بلوچستان ءِ سرا ہزاراں سال پیش اوں زندگی کتگی و مروچی اوں کنگ ءَ۔ تو مئے مول و مراد ہمیش ایں کہ ما زالبولاناں سیاسی حوالہ باشعور بکناں۔ ما مدام دیستا یک لیبلے جنگ بی، وھدے کہ تو زالبولانی سرا کار کنے، ترا گوشگ بی فیمینسٹ۔ منی ہیالا ما لہتے چیزاں نوانیں پدا گپ کنیں نا۔ ما نزانیں فیمینزم چی یے بوتا، ما نزاناں فیمینزم ءِ ویوز چکیا بوتگاں، ما نزاناں فیمینزم ءَ دنیا ءِ توکا چکیا کار کتا، اینی موومنٹ کجا چہ اسٹارٹ بوتا، چون جنزتا۔ بلے ما ہر کس ءَ لیبل جناں، ہر کس ءَ زالبول ءِ سرا گپ کن، ما گوشاں فیمینسٹ۔ اے وڑ نہ ایں۔ پاکستان ءِ توکا ما فیمینسٹ نیاں۔ من اے گپ گوشاں، بلے پاکستان ءِ توکا فیمینزم انچو ہراب پیش دارگ بوتا۔ پنجاب ءِ توکا گوشگ بی، میرا جسم میری مرضی، اپنا کھانا خود گرم کرو۔ مطلب کدی بھی اے نعرہ ما نہ جتا۔ مطلب مئے مسئلہ نہ ایں، مئے جیڑہ نہ ایں۔ مطلب آیانی مسئلہ، آیانی مردین ءَ نا، مئے مسئلہ مئے مردین نیاں، مئے مسئلہ ریاست ءَ۔ پدا گپ ہمے کہتے ہیں کہ مئے ایکسپلائٹیشن ءَ مئے مردین کنگ ءَ نیاں۔ و ما فیمینسٹ نیاں۔ مئے مول و مراد ایش ایں کہ ما ہما کہ زالبول استاں، ہما زالبولانی سرا کار بکنیں۔ مطلب بلوچ انو ہزار جیڑہ گوں مان گیشتا۔ اگاں ما وتی گرین بیلٹ ءَ بچاریں، گرین بیلٹ ءِ توکا ما ایزیلی شت کنیں، ہمے فیمیل آرگنائزیشن ءِ ذریعہ چہ، مطلب تو اودا برو، اودا چکیا مسئلہ استاں، جیڑہ استاں، تو ہما زالبول ایشواں زورے، آیاں وتی گوما ہمراہ کت کنے۔ انچو کہ ما و گوشی وھدے کہ تو عوام، تو گوشے کہ عوام منی ہمراہ بہ بیتیں، تو گوشے کہ عوام منی گوما یک جاگہ بہ بیتیں، گڑا تو درستاں چہ پیش عوام ءِ ہما مسئلہ ءَ بزور، ہما جیڑہ ءَ بزور کہ عوام تئی گوما ہمراہ بیتیں۔ مروچی اگاں ما بچاراں، مروچی اگاں ما بچاراں، ریاست ءَ مارا سک بہر و بانگ کتا۔ مطلب کدی مارا زبان ءِ نام ءَ بہر و بانگ کنگا ایں، کدی مارا ریلیجن ءِ نام ءَ بہر و بانگ کنگا ایں۔ مطلب ریاست گوشی کہ ہما بلوچی و براہوئی، مطلب ما مدام گوشیں کہ من براہوئی آں، یکے گوشی من بلوچ آں، اے وڑ نہ ایں۔ براہوئی اسپیکنگ است ایں، با زبان است ایں، ہرچ قومانی توکا بازیں زبان بنت ایں، بازیں مذہب بنت ایں، بلے قوم پہ مذہب و زبانانی بیس ءَ جوڑ نہ بنت ایں۔ مطلب بلوچ ءِ توکا مذہب اوں است ایں، تہنا یک مذہبے نہ ایں، تہنا یک زبانے نہ ایں۔ مروچی ریاست لوٹی کہ من بلوچ ءَ بہر و بانگ بکنی، زبان ءِ نام ءِ سرا بہر و بانگ بکنی، آئی ءَ را ما مذہب ءِ نام ءِ سرا بہر و بانگ بکنی، بلے مارا شمارا سرپد بوگی کہ ما شما بس بلوچیں، تہنا بلوچیں و بلوچ ءِ نام ءِ سرا زندگی کنگا ایں۔ و ما بلوچی و ما جنگ بیں و ما بلوچی ما کشگ بیں۔ اے گپ نہ ایں کہ من براہوئی اسپیکنگ آں من جنگ باں، من نمازی آں من جنگ باں، من زگری آں جنگ باں، اناں۔ تو تہنا بلوچے و تو جنگ بے۔ من زالبول ءَ اے کلوہ دیاں کہ شما ہر وھدہ کہ گوشے کہ منی لوگ ءِ توکا یک مردمے گرگ نہ بوتا یا یک مردمے لاپتہ کنگ نہ بوتا، گڑا من در نیائیں، من در نہ کپی۔ من اے سیمینار ءِ توکا اے چیز ءَ گوشگ لوٹی کہ منی جند یک وکٹمے نہ بوتا، منی فیملی یک وکٹمے نہ بوتا، بلے من زانی کہ من یک بلوچی اوں، من ہمے چیز ءِ تہا گوزی، من ریاست ءِ وکٹمے بی۔ ما اے چیز ءَ مچاریں کہ منی لوگ ءِ توکا یکے در نہ برتگیں، لاپتہ نہ کتگیں، من در نیتکگوں۔ چاہے من زالبولے آں، چاہے من مردینے آں، من ریاست ءِ کلیکٹیو پنشمنٹ ءِ توکا کائیں، من کجا نہ کجا من کائیں۔ و من بلوچ قوم ءَ را اے کلوہ دیگ لوٹی کہ مرچی زالبولانی سک باز ضرورت ایں۔ زالبول بیایاں، اے پڑے توکا ہوار بہ باں، اے جہد ءَ ہوار بہ باں، بلوچ جہد ءَ ودی بہ کناں، راجی جنز ءِ توکا ہوار بہ بنت، وتی کرد ءَ پیلو بہ کناں۔ ما مدام تاریخ وانتگاں کہ اودا وومن ونگز بوتاں، گڑا مروچی بلوچ ءِ توکا بلوچ وومن فورم است۔ من شمارا اوپنلی انویٹیشن دئیں کہ شما بیا ادا وتی ہما کہ راجی پرز است آئی ءَ پورا بکنے۔ منت وار۔ ای داسہ تینا گچین کچاری نا آخریکو سوال نا کنڈ آ بریوہ۔ اوکان پد ننے داڑے بنوک آ، داڑے تولوک آ سنگت آتا کنڈ آ کانہ، اگر اوفتا گڑاس سوال ءُ تو موبائل کننگ کیرہ۔ ننے داڑے بنوک